মালয়েশিয়া তো যে ভাই ये दुआ चाहिए देखिए नूर आमान मोहम्मद कमाल फिर देखिए मुस्ता अहमद अब्दुल शुक्र भाई अनबी देखिए नूर आमिर मोहम्मद कमाल মা দেখি রোজিয়া বেগম নানা দেখি শরীফ আজ দেখি 20 তারিখ 5 মাস 2026 ইংরেজি তো ভাই আমি যে 200 দোয়া চাই এই 200 তামাকলা করে করে আমরা দোয়া দিই খুশি পড়া আল্লাহুম্মা সাল্লি আলা اللهم آمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا أول الأولين يا ذو القوة المتين يا ذو الجلال والإكرام يا رحمن يا رحيم يا غفار يا ستار يا أرحم الراحمين أي الله على جبهكم هذا أي الله أصحاب النصوص من الوغي ولا نقل بلا رحمة إلى الله أي الله بيحكم الحمد لله الشمس كلها بمغفرة الله أي الله معيشة زي الدواسي أي الله نور أمان محمد كمال أي الله كتابي مصطفى أحمد عبد الشكر أي الله بيان بيتي نور عامر محمد كمال أي الله ما أجيك وزياد بكم أي الله ما أجيك عمي شريف أي الله بيكون هيدا أي الله ترى زين بشر وسعي الله أي بشر مريد الله أي الله ترى من الأشد إلى الأشد مريد الله أي الله ترى جبل الشمس تكون هذا مريد الله أي الله بشجري أي الله مصطفى أحمد عبد الشكر أي الله زياد بكم أي الله ترى ما تقول جبل الشمس تكون هذا مريد الله أي الله ترى بشر بني جمد أمتي دامبر الله أي الله ترى شكر نعم مريد الله أي الله أسمان البلاء من البلاء الحفاظ من الله أي الله تدخل برمضة أي الله محبت من الله أي الله تدخل برمضة شرط نازل من الله أي الله بي أي الله بي أي الله تشرب يا بي محبت هذه التوفيق من الله أي الله أسمان البلاء من البلاء شديد من الله أي الله بأمر من البدن أي الله بي أكسرة أي الله بجد أكسرة الحفاظ من الله Allah, tada soy lembadu budi ki osusta tagile